فيديو اليوم ان شاء الله اتمنى يعجبكم. راح نشحن بيه ال Royal Pass وراح نفتح على اليمين الصندوق المميز. اكتبوا لي بالتعليقات ايش قد عندكم صناديق مميزة مجمعين. انا حاليا 117 صندوق. خلينا نشوف تطلع لنا. فتحتها ب 300، صح؟ okay، عندي تقريبا ما اعرف كم شده. هسه خلينا نشوف. okay، بسرعة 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 بسرعه. هذا كلية اخذناها الاخوان، نشوفهم بعدين وياكم، ما اريد اطول الفيديو عليكم. okay ماشي، تهانينا ان شاء الله. ما يخالف، تروح المن تروح تجي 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 ال Royal Pass. هذا 50 ولا 60. فتحته، تمام، فتحته، تنطي جمع. okay، جمعناهن وحصلنا شدات. Okay، ما عندنا 50. خلينا نفتح لنا 10 بحظكم، حظ جماعة اليوتيوب. يلا خلي اشوفكم، ما فاتح بحظكم بالله. حبيبي اليوتيوب، انت فقر انت حبيبي. okay، فد مرة خلينا نشوف هاي. اشكرك. صندوق الامداد عندي 4، صندوق 3، صندوق الامداد لعل وعسى يجينا فتحة، يعني بلكت. شو تقولون حبيب قلبي؟ والله يو mythic بس مؤقت، الله ياخذكم مؤقت، حرام والله حرام. نجي الصندوق الكلاسيك اخوان الامداد. خلينا نسوي خرابيط، خليها هنا فتحة هاي بحظ من؟ بحظ جماعة اليوتيوب. يلا بالتعليقات اكتبوا لي اخوان، بالتعليقات اكتبوا لي، تمام. قول اكتب اسمك وبحظي اذكره باليوتيوب، تمام، بالمقطع الفيديو من تحت صناديق. يلا هاي بحظ عبوس اخوي قاعد يمي، خلينا نشوف عبوس. يلا عبوس. روح ابو خضير وحظك، حظك يا عبوس ال M 16 كفو، وهواي على ال M 16 حلوة. هذا البطرون ابد زين. هسه بحظ منو؟ هسه بحظ منو؟ ارسال. نجي بحظ اضغط عليها، اضغط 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 اضغط. يلا وحظ التيك توك وين؟ جماعة التيك توك غاسل ايدي من عندهم اخوان، يعني ايش قد شفت جور بس مثل جماعة التيك توك ما شايف الصراحة. ينحضر البيت، لا يطلع مثلك، ما يطلع كل شيء فقور فقور. ابقوا ابقوا يا لا تكبسون، لا تتفاعلون، لا تسووا له مشاركة، لا تسووا له متابعة، ابقوا نايمين. بحظ خلينا نشوف بحظ والله. حظ بحظ منو؟ بحظ منو؟ بحظ جماعة منو؟ خلينا نفتح single، نفتح single اخوان. فتحنا 1 2 حبيب قلبي 3 4 5 6 7. ماكو ماكو. زين بحظ منو؟ قولوا لي. بحظ اللي يسوي like، بحظ اللايكات، بحظ التعليقات، بحظ التعليقات. ماكو. ابو حظ اللي يسوي لي اشتراك على اليوتيوب وعلى. يلا حبايب قلبي، ان شاء الله راح نوزع لكم جوائز. تعالوا على المباشر، اسوي لكم كل شيء، ما كل شيء ما ينطون، كل شيء ما ينطون. خلينا نجمع هذني اللي اجانا. شنو حبيبي هاي؟ ما ادري شنو فائدتها من الحياة. اجتنا 20. فلوس فلوس، دزولي فلوس. خلي اروح وين؟ شوفون اخوان، خلي اروح. اوه، باقيت لي وحده، باقيت لي وحده. خلي اروح هنا، اجي لهنا، اروح لهنا بعد. والله زين، نكسر الحظ، نكسر الحظ، نقول يا الله، نقول يا الله. الصندوق المميز، تعال حبيبي. ال M 16 خليها علي. بحظ، بحظ منو؟ بحظ اللي يحبني. شوف منو اللي يحبني. سووها، سووها، طلعوا لنا ال M 16 يا معودين. يا الله، بحظ اهل التيك توك كلهم. طبعا اذا ما مو skip احسن. والله تدرون جمع. اها، جمعت لي واحدة. okay، نكسر الحظ بالصندوق الكلاسي. لا والله، بعده صندوق المميز. باقي لنا 20 صندوق اخوان. شو تقولون نفتح؟ والله خلي افتح هاي. لا، مو الاسم، مو هذا، دعت امك، مو هذا، يرحم لي امك، مو السموك. نفتح 20، دحين اخر 20، والله كريم، بدون اي حظ، اي واحد. يلا جماعة التيك توك، اخر فتحة، بحظكم، بحظكم. يلا، وين وين؟ اشكرك، كل شيء ماكو. يا رب تطلع ال M 16. وين الله تطلع ال M 16 اخوان؟ حرام ال M 16 ما باقي لنا. حبايب قلبي، ايش قد باقي لي؟ ثلاث صناديق ان شاء الله، وناخذ شنو؟ وناخذ ال M 16. okay، تردون نطلعها هنا بالشدات؟ شو تقولون؟ بعد عن نسوي هذا المقطع الفيديو راح اطلعها بالشدات. شو تقولون اخوان؟ ها، لو تنتظرونه؟ تبقى ثلاث شدات، ثلاث صناديق، حرام ما تخسر والله عليها، حرامات. باقي ثلاث صناديق، ان شاء الله نطلعها بعدين، تمام، وارسل لكم مقطع فيديو انشره. يلا.